نمارس کا دری کتاب حق ادا کول غاڑی والے شیطان غٹ دشمن دے اگر ترم گاڑی پکارو چی مونگ پک لکیو نو حق سرے دانرے چدا قرآن صرف دا دم درود دا پار دی صرف دے بارنے چی خبر دا قرآن نمانی تابداری دا اللہ دا کتاب نکے آپ دم درود کے قرآن دے شب دا پار صرف قرآن دے نہ نہ ٹھیک دا دا شفا کتاب دے دا رقیہ کتاب دے دما چول پری جائز دی لیکن ببند ملا و صوفی اسیریم حیات حکمت قرآن نگیریم با آیا تشترا کار جزین کہ از یاسین و آسان بمیریم اقبال وی جو شاعر دے ببند ملا و پیر دری پا بند کی تاسو ان خطی ہے وی دائی پا بند کے ان خطی چھ ملا سے بدائی ویلی دو پیر سے بدائی ویلی مخلوق پر ایک روان او حیات از حکمت قرآن نگیریم دا قرآن حکمت کے قرآن پاک پہ علمونو کی چکم جوندے کم حیات تے نو دے نتا زان اڑن کڑے دے بس مولا پسی او پیر پسی روانے چدا گف دے بس شاہ سے ویلی منگا آمن ودا اللہ کتاب دے کلام اللہ دے تو کلام اللہ دا اللہ کلام شترے نو دا خلقو دا کلام سم وقات تے دے پا مقابلہ کی فلان کی ویلی ببند ملا و صوفی اسیری حیات از حکمت قرآن نگیری بایا تشترا کاری جزینیس دا اللہ دا کتاب سرا پدی آیتونو سرا دے بل کار نشتا ما سوا دا دینا چکل سڑے مرین تویراز شے سورت یاسین ہوتا ہے بل سکارے نہیں ہاں چپلان کے مری اور شے مولا سے بتوائے راشے شے دتا سورت یاسین ہوئی ٹھیک ہے حدیث کی راضی ستاسو مڑی چی مڑی مانے قریب الموت محدثین ہوئی داغ پخوا کی سورت یاسین اولو لائے کاغے اولو لی ہڑے رکھا کائن نشی لستے نتا سے ورت آورا وائے دا دم پہ حیثیت نہ گورے چھ دمائے نا داوری دلو پہ حیثیت تے مری خواسی مری ستا پہ سورہ یاسین پہ دم سراغ بچ کی گی نا لیکن سورت یاسین داغ پہ خواہ کی او آیا داولے او آیا سورت یاسین و قلب القرآن او قلب المومن قلب چراغ مقام دے ایمان دے دا مومن سڑے ہو دد پزل کی ایمانو نو قرآن پاک دا پارا چکم زڑ دے دا قرآن زڑ سرے سورت یاسین دے دا اولو لا چرا زڑے نورم کلکشی پہ ایمان چی مرشی نو پہ حالت دا ایمان کے پہ مرشی کر پائے کی دا زڑ خبری دا ایمان خبری کلکی نام شتر خو لیکن شرط خدا ہوگا چی سورت یاسین ازدکڑے ہو سورت یاسین پا مطلب ازان پا یکڑو سورت یاسین کی چکم عقیدہ دا پائے خوروانو کرن شرط دار کلچی پا جون کے سورت یاسین دا عقیدے نا منکرو جون کے دا دینے انکارے کرن سورت یاسین کے دیر عقیدے وے دیر ایمانیات تھی یو پکی او خاص مسئلہ چاہے او مومن سڑے دے او امی سڑے ہو امی سڑے ہو مخکنے سے علم سبق نہ دے صرف دا انبیاء علیہ السلام سلگ بیان اور دل ایمان راوڑے اغوی آتخذو من دونہی آلہا
إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني زل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون او خلقو آیا دا جائز دا جزد اللہ تعالیٰ نا سوا نور اولیاء بزرگان نور پیران و نور مددگاران اونیسم او ایم چی دیبا ما دا اللہ داغ پا دربار کی خلاصی یا دیبا ما لر پا اللہ بانے سا خبر مناوی پا اللہ بانے بزما حاجتو نا پورا کئی خامخا یا با ما لدی سا نجات را کئی بچ کئی با میں آیا دا سوکم کدا سمیں اکڑن زبا خوخکارا گمراہیم گوار دا سنکم وی دا عقیدہ ذکر کرو سورت یاسین عقیدہ ذکر کرو علم یرو کم اہلکنا قبلہم من القرون انہم الیہم لا یرجعون آیا دا خلق دمرم سوچ نہ گئی چی دا مخ کی چکم مڑکڑی دی مو ہلاکڑی دی مڑکڑی دی آگا خلق دی دنیا تا واپس نہ راضی کاغ بزرگانی کا اولیائی لاڑ البل عالم تو دل تبیا ناراضی چی تو روح راغ پلان کے بزرگ راغ پلان کے سارا کی روانو او ویلی شو چی دا سوک دے دا پلان کے بزرگ بیا جو اندیشے دا درو کسی ہوئی خلق سورہ یاسین خدا عقیدہ ذکر کرے سورت یاسین عقیدہ ذکر کرے وَإِنَّشَا نُغْرِقْهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنْقَذُونَ اللہ فرمائی کل کز دا خلق غرقوم دی پہ یو کشتہ ہے بجاس کی روانی لانچ کی روانی دی غرقوما فلا صریخ لهم سوک غوث نشتر ہے سوک فریاد رس نشتر ہے سوک مشکل کشائیں نشتر ہے چی بچی کی دا سورہ حسین کی خدا مسئلہ ہو یاروی سورہ حسین میں خوخ دے خدا مسئلہ میں نے خوخ بیتسی چاہ خوخ دے پاغ سورت یاسین چی دا عقیدہ نہیں اور سورہ یاسین وہی کنا زن کدن وقت کے دا سی سڑی تمو ہے سورت یاسین پاوان خود تکلیف زیادتی کی ملائک ورطوئی پاغ وقت کے دا تا مانا دا آیت تا مانا لے دا نے مانا لے تا خون دے مانا لے ملائک ورطوئی سورت اعراف کی راضی اغا وقت کے ورطوئی تا چے کم کسانوں تا آلے ہوئے تا فلان کے بزرگ دے فلان کے ولی دے پیر دے اغا با ما بچ گئی اس وقت آوازو کچھ تا دے زن کدن دا سختوں نہ بچ گئی آواز کو اور دکھا